اے دگہ روچاں مزنیں رمبے کہ پہ ائیدا آتکگ ات، وہدے زانتش عیسیٰ اورشلیمئے راہا انت، گوں مچانی سرسبزیں پیش و تکاں پہ عیسیٰ ءِ پیشوازیا در آتک، کوکارش کرت، ہوشیانا! اسرائیل ءِ بادشاہ ءَ مبارک بات کہ پہ ہداوند ءِ ناما کیت۔ عیسایا کرگیں ہرے در گیتک و آئیا سوار بوت، انچش کہ ہدائے پاکیں کتاب گوشیت، او صہیون ءِ جنک، نوں مترس، تئی بادشاہ کرگیں ہرے ءِ پشتا نشتگ و پیداک انت۔ اولا اے چیزانی مکسد پہ مریداں پکا نہ ات، بلے رندا کہ عیسیٰ پہ وتی مزنی و شوکتا رست، مرید یات و ترانگا کپتاں کہ اے چیز آئی ءِ باروا نبیسگ بوتگ ات و مردماں ہم گوں آئیا انچش کرت۔ وہدے عیسایا ایلازر توار جت و چہ کبرا زندگ در آورت، بازینے ہمودا ات۔ آیاں پہ وتی دیستگین و اشکتگیناں شاہدیا دات۔ آ مزنیں رمب پہ اے ہاترا عیسیٰ ءِ پیشوازیا آتکگ ات کہ اشکتگ اتش، عیسایا اے معجزہ و عجبتی نشانی ظاہر کرتگ۔ پریسیاں گوں یکدگرا گوشت، بچارت، ما شما ہچ نہ کنگا ایں، سجہیں دنیا آئی ءِ راہا ایں۔